چند نفره؟ ای خدا، یار ته. خدا نذرات ازونا ره قبول کنه. خوب مزه میده نذر امام حسین. خوردم، زیاد مزه میده. خوب مزه میده؟ آه، ای نذر امام علیه. او مزه ده نه؟ بسیار خوب مزه ده آقای سروری. ای خوبه که آدم اگر از میل بی‌دندو باشه، مثلا قورت می‌کنه، ها؟ آره، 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 همون. شمو د چپقال نخود کشت کده بودین، ما خیلی دوزی کدیم. دل دراز دیگه. دیگه. قد ازی مرچ هم چکه میره؟ نخ برم یک چیز است که مردم هم می‌خوان. تلخ بود؟ زیاد تلخ بود؟ یه مرچ شیرین نیه خو. بچه تو خورده نخورده بچه امروز؟ تو خوردی؟ گور یک لقمه آخری ایر بخور. چطور، مزه داد نداد؟ از تو خو مزه داد یا از من؟ در شب قتل حسین سر به گریبان زینب، در شب قتل حسین سر به گریبان زینب، داشت اندیشه فردای یتیمان زینب. بیننده عزیز، امروز یک جای برابر شده که اینجی نذر محرم الحرام است. امروز 13 محرم، خدا نذرای ازونا ره قبول کنه. بار اول که ما این گوشت کوچه ره اوشتیم از نزدیک که دیگ گوشت کوچه بسیار خواری می‌خوایه. امی قدر د بابا شنیدم که باید شو تا صبح را چند نفره ای دیگا ره تر قد چوب زده تا که زیر دیگ نگره. ایر د آزرگی چی موگه؟ امی امزی که می‌زنه؟ سوټه؟ سوټ کوی نه؟ باید که سوټ کوی کنه. خو، یک گوشت کوچه ایجاد ازی از کجا شده کاکای؟ ایجاد ازی از منطقه از افغانستان. خو، خو، خو. افغانستان است. این زیادتر در کدام مناطق قدی جور نه؟ یه مردم بهسود زیاد جور نه. مردم بهسود، او؟ آها. این مردم بهسود زیاد جور نه، ولی خواری زیاد داره. یه مابین ازی چیز خیلی گډه؟ مابین ازی گوشت است، ادرک است، باز سیر است، یعنی زیره گډ نه، مردم خوب چیزا خاصی گډ نه، خوراک خوبتر بیه. اچھا، ای گوشت گوسپونه، گاوه؟ گوسپونه، گاوه؟ گوسپند، گوسپند. گوسپند، ها؟ گوسپند. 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 گوسپند، خو. منی امی یک دیگ نذر کدین یا دو دیگ بود؟ یک دیگ، یک دیگ. یک دیگ ازی چند نفر بسه؟ یعنی تقریبا 2000 نفر نان میده، 2، 2.5 هزار. 2، 2.5 هزار نفر، اون نام خدای. 300 کیلو. 300 کیلو. 300 کیلو گندم؟ گندم گوشت. خو، خو. گوشت از 300 کیلو. ایرا از چند بجه شمو استارت کدین تا بال که در؟ دیگه از 6 بجه که استارت کده تا این دیروز. خود تو تا بال اینجا کار کده دیگه؟ اینجا تا کار کده، من میر تا این نیمروز 1 بجه هم که مردم من داده. الله خدا تو ره عمر بیده که مور بلدیز مو میته گوشت کوچه جور کده، مور اونجی خبر شدم که نذره. البته گفتم بای مزی گوشت کوچه مو نوش جانم کنیم، یک ویدیو بگیریم. نه، سرفراز باشه، خدا دوستار نگاه کنه، خدا جور باشد. ای زیادتر از این خاطر ما این ویدیو رو می‌گیریم که امی تسلسل ازی، امو رسم و رواج ازی جاری بمونه، ها؟ بسیار به جان جوری کل دیگه بخوره، خدا قبول کنه، برادر جانی به دوستا، خیلی برادر جانی، خدا اجر شی بیده. بله، دوستا ره. امو مردم که میره که میدیه امور خدا جور باشد. اره. خانه شما آباد برادر جان، خیلی خواری زیاد داره. خواری خیلی زیاد. آقای سروری عزیز، واقعا هزارجات کسته جاهای مختلف داره، مردم مختلف داره، فرهنگ مختلف داره، غذاهای مختلف داره. این غذا رو امروز که ما می‌نگرم آقای سروری صاحب، نه، در نظر ما بسیار جالب خورده، چون از این گوشت کوچه که اینجا هم هست، دمی کویته هم پختم نه، ولی این رقمیش رو ما ندیدم، خدا وکیلی. شبیه شوله، این شوله گوشتی موگه. تقریبا برای 2000 نفر غذا ده منی یک دنه دیگ تیار شده. منی یک دیگ تیار شده. چقدر یک فرهنگای غنی مو داره افغانستان، واقعا جالب است. خود د اول به کوتل بعضی جای میته کاسه های نن بوټه از برادرای سادات از مو که از منطقه ششپر کسته، بس اونا میته یک دیگ نن بوټه جور می‌کنه. آره، بس فردا ما اونجا هم دعوتم، بخیر از اونجا ما ویدیو می‌گیرم. بسیار خوشحال شدم که ما این ویدیو گوشت کوچه را دیدم تا که ویدیو نظر بگیرم. منتها ایر در استرالیا ما دیدم که این برادرای که از طرفای شیخ علی و بندر از اونجا بهسود اونا جور کده بود. جور کده، سر جور. آره. یه ولی خیلی خواری زیاد می‌خوایه. اندازه که آتش از یک مختلف بسیار نرم بیت که آتش کن از این است. آره. یه تای می‌گیره. این خیلی خوبه، نرم و لبابدارم، جاشی معلوم میشه. خیلی جاشی هست که بخدا دیگه جا سفره امام حسین دیگه، ده جان شی میشینه بخیر. از این خو ما دو غوری خواد بخوردم امروز، اول از خدا ره. بخور، اول خدا. ما ولی کم چی دیم که زیر دیگ نگره. نه، نمیره، نمیره، خاطر جمع باش. ما خود ما کس آشپز مو. بیا مو سویټر بدل کنی. ای از تو پارو والا یا؟ یا نه، هر دوش یک رقمه؟ یک رقمه. حالا او خیلی دم رقم شی مکد. کمک بیت کلاه بد ندم که کلاه سیاه. خیره. مو د ریزگی مو زیاد این شیر برین شیوه کده بود بچه بله ما. شیوه کته. بیننده عزیز، امی پخته کردن ازی، یعنی که کسایی که دمی کلاب بره ورزش بادی بیلدری و چیزا کنه، دیگه ای خود از یک بهترین ورزش. اینال ما یک لحظه که ایر درو چوبکاری می‌کنم. ای خوب سم سه تو غیتر خوب گشنه شنم. این نذر محرم بیادر بعد از 25 سال بعد مره گیرم ده. ما امسال هرچند که تنستم نذر محرم زیاد خوردم. از او خاطر امروز که اینجی بچه ها گفت مو دعوت هسته، ما گفت متای مرم ببرین اونجا تا که از این هم یک بخورم دیگه. تا نذر محرم جور باشی، تا نذر محرم دیگه را خدا نصیب کنه یا نکنه. ما خدا بعد از یک 10 سال که زندگی بود ما سر بخورم یا نخورم، ما خو مسافر هستیم. بازم امسال می‌زنه که آدم یعنی دورون کوتاه امید دراز، پروا نی خدا. یعنی امید که نباشه آدم ضعف می‌کنه. نه. که همی تاریخ که تعیین شنه بگه تو صبا دنیا رو اعلام می‌کنی موری و دیگه خو نفر دراز خواه نه دیگه، امید شی قات میشه ولا دیگه خلاص شد دیگه. قرضداری مرضداری داشت جمع کنه. ای آدم گود نه هوتل که واز کنه می‌خواد بشله بلده ناشته. یه بلده ناشته میشه، ولی آدم باشه که پخته نمی‌تونه کرد. نه، ای سخته. پخته نمی‌تونه، سخته. اوه. یعنی کوچک تبایی که نه دیده. بیدی ما شیوه کنم، بیدی مره. چند نفره؟ ای خدا، یارته. خدا نذرات از اینا را قبول کنه. مشکل کشا علی مددگار از ما شنه که واقعا امروز هزارها نفر اینا اینجی نان دیده. تمام خوراکای جهان ما درم. امزی داره؟ یار نه. نه، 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 نه. ای خدا شهیدم یک. با خدا. کوکای امی ره سرماغ موگه یا دیگه چیزا؟ آره، ملاقه موگه، سرماغ موگه. سرماغ، او؟ علیگو اینی کیچک است، د نام سرماغ است. یاسین جان، تو یک دفعه زیل من بگر کاکا زیاره. سرماغ، او؟ امی سرماغ طرفای بیسود اونجا موگه؟ یعنی می خود بیسود اینجا جور میشه. خو. آره، دوستای د نام سرماغ است. باز جای لاغو موگه طرفای جاغوری. دیگه چیکار موگه؟ بله. باز جای ملاقه موگه. آوگردان. این لفظای کونه آزرگی است که اینا فراموش نشنه، در نسل آینده از مو اینا انتقال کنه باید. او بچه کی شیر بیا، چنگیز بیا. بیا چنگیز، یک چند چی ده. چی موگی؟ خب، بیننده، امی تقسیم کردن و پخته کردن ازی ثواب داره. از خاطر ما هم دم قضیه گشت شدم تا که قد برادرا کمک هم کنم. دوست محمد یاری رفیقی کونه ما هم اینجا ایستاده. دوست محمد جان، ما تو از چند سال پیش رفیق بودی؟ 35 یا 40؟ 35 سال موشه. 35 سال نه؟ بعد 35 سال تو چند دفعه مره اوش کردی؟ ما سر دو دفعه اوش کردم. دو دفعه؟ آره، ما زود پیر شدم یا تو؟ ما زود پیر شدم. نه. خو، گوشت کوچه خوردی؟ آره، گوشت کوچه خوردم. چطور، مزدار بوده نه؟ بسیار مزدار، بسیار خوب. چند قاب خوردی؟ راست. ما یک قاب خوردم. یک قاب؟ یک قاب بس کد؟ آره، بس دیگه، چند یک قاب، یک قاب کم. خو، از امزو روزای قدیم از ما شما کم کټه بودین، تو کون چیز یاد هست که مره بگی؟ ما شوخ بودم یا نه؟ نه، تو شوخ بودی. شوخ بودم نه؟ ایتو مال بل گندم اشقه شما جیله کده بودم یا نخود ماخود جواری دوزی کده بودم یا نه؟ نه، خوب شریف بچه بودی. دوستای، دوست محمد جان، مو در جایی که زندگی می‌کردی در ده چوپان، یعنی که 37 سال پیش یا 35 سال پیش، اینا یه خورده جوان بود، مو بچکچه بودی، مال ما در کوه زیاد بردم، بل گندم مندم از اینا رفته، بچه بخشش باشه. شما در چپقل ناخود کشت کده بودین، ما خیلی دوزی کدیم. دل دراز دیگه. دیگه آتیت خدا بیامرز کنه دیگه، از تو محمد رضا ما معذرت می‌خوایم، بخشش باشه. بسیار بخشش، بخشش. مو که مال اوسن مو بردم، ناخود بود دوزی می‌کردم ما. اره. کارای دل دراز دیگه. جور باشی. جور باشی. آصف کربلایی، ای زیر ازی که تر کڑه کندن چند فوټه؟ یه 4 فوت زیره. 4 فوت میته زیر، مثل تندور وری کنده نه؟ بیننده عزیز، آصف کربلایی تازه مره گفت که 4 فیت یا 4 فوت ایر زیر کنده. ای چوبا ره ده کجا آتش کدین؟ چوبا ره که ده مو 4 فوت که انداخته مثل تندور وری، مو چوبا ره میچینیم اونجی. بعد از او برادر جانی وقت دیگ کشتی، وقت در میدی تا ایشره. ای 4 فوت زیره. ای خو کسه بند است، کجا؟ در اینجا در داره. اینجا دانچ واز میشه، در داره. یک در پس پشت، یک در اینجا. از پس پشت دود چی بر میشه؟ نغوله؟ نغول چیه؟ از این دود بر میشه، از اینجا که آتش در میدی. بس یالی کوره. بیننده عزیز، ای چلای مثل کڑی کباب میشه که اینا بعضی برادرای پشتون بلوچ بوز را در زیر زمین کڑه می‌کنه، می‌کنه اونجی چا می‌کنه، پخته میشه. اینا از اینجی اول آتش داغ مونه، بس راه زیر کور مونه، مقوغ هیت ازو، تمپریچر شی ایره رقم سرخ نگاه نزول. پس پشت یک هواکش میله که تا که دود ازو در وطن که نغول چیزا می‌گفتی، موری می‌گفتی، از موری بر میشه ای طرف نغول پک می‌کنه کم که چی شوه، همو تره نه؟ آره، همو رقم، آره. امی وطنی گفتن از ما صحیحه نه؟ بس بالکل صحیحه. شما امی موری و نغول سم میگوین؟ ما موری نغول میگیم. خو. فرق نمنه. درست. بالکل صحیح گفت. صحیح. صحیح گفت، همو نغول چیز صحیح است. بعضیا درچه میگه. درچه، خو. آره، یه بعضیا نغول میگه. ای دو زبان است. منی ازی گوشت کوچه گو مساله هم یا فقط نمک و مرچ سیاه؟ نمک میه، نمک میه، مرچ سیاه نمیه. خو. یک ادرک، یک سیر. او برای ذایقه و بو دیش خوب کنه، نه؟ آره، دیگه نیه چیز. خو. بعضیا سیر و ادرک هم پرتا نمنه، ساده می‌تونه میندازه، نه؟ و هم مزه چه هم فرق نمنه. ای امی تاریخ ازی معلوم است، تاریخ چیزی که چند هزار سال یا چند صد سال میشه ای رواج؟ خیلی پیش از این از پدرا بزرگ منده دیگه، امیر که مو بیسود که پخته کده. امیر همو خاطر که پخته کده، برادر جان تایزه دمی، مو دمی رژیم پخته منی. ای طرفای دره ترکمو اینا هست یا نه؟ والله نه، ترکمن نیه. تو مردم تو چیز پخته نمدنه، نه؟ باز یا که نکده خیلی درد سر داره. درد سر زیاد داره، بله. زیاد داره. کسایی که نه بینگر نه، می‌تونه که استفاده کنه، پخته کنه، می‌تونه که برادر جانی ایره امی رقم جور کنه، دیگ جور کنه، نه، ایره می‌تونه که جور کنه. نه که اگر نداشته دختر نمی‌تونه جور، خاطر از اینکه که زود تا می‌گیره. اینجی که برادرای کویته ایره یک رقم جور نه شوله گوشتی مگی، تقریبا 19 و 20 همزوی دیگه. آره دیگه، همو رقم دیگه، مثل همزو. آره. مثل همزو، آره. بیننده عزیز، ای گوشت کوچه ره که امروز ما دیدم، ما از پیش فقط خورده بودم، ایتو ندیده بودم که چطور جور میشه. امروز در هزاره تاون کس نذر است، خدا نذرات ازینا ره قبول کنه و اینا بلده 2000 یا 3000 نفر این یک دیگه، یعنی یک دیگ قدر برکت داره که اینا از 12 بجه شروع کردن تا بالی خادت نخورده. شاید تا 4، 5 بجه نام خدا بوره اینجی سیاسروم ده گدراخانه نان درو خورده ره دیگه. ایره ما بار اول دیدم که چقدر د مهارت دیره جور کده. منتها می پدرای مو ذهنش خیلی قوی کار می‌کرده که اول بیکنه، باز اینجی قوخ کنه تا که یه خوب د صحیح د نرم حساب پخته شه. اگه نرم حساب، نرم پخته شه، بسیار د لایی می پخته میشه که یه اگه جوش زیاد بخرم تا می‌گیره. اگه آره، اگر این نه آتیش خیلی بالا کنه و تیز کنه و یه خو زیر زی میشه. میسوزه، آره دیگه، میسوزه. و موز در می‌گیره تایش دیگه. اگه در نمی‌گیره، نه. کم کم که باشه در نمی‌گیره بسیار. خب دوستای عزیز، امروز نه ویدیو از مو از یک نذر است که گوشت کوچه زیادتر طرفای برادرای که در بهسود زندگی می‌کنه، ای شاید امو سرچشمه و رسم رواج ازی از اونجی باشه. اینالی ما خود از ما حتی در استرالیا ملبورن هم داود جان ازی ره دیدم که د ماه محرم اینا شوله پخته می‌کنه و ما دیدم شوله نه، امزی چی، گوشت کوچه پخته می‌کنه. ای تقریبا امی شوله که استه از گوشت کوچه گرفته شده. اینجی برادرای کویټه کم اسپایسی یا مساله دار جور نه، اونا لوبیا و چیز مساله هم زیاد اندازنه و کم تلخ میشه، او ره شوله موگه. اگرچند اصل چی اینمین است که شاید یه هزارها سال پیش پدرای از مو ایره جور کده و رواج کده، تا که رسم رواج ازی بلده نسل آینده هم بومنه، انشالله که ای مومنه. حتی اگر در اروپا و استرالیا اگه ای اونجا کشانده شده، ای مومنه. کشنده شده، موش کشنده شده. کشنده شده، ما دیدم. چرا؟ استرالیا هم پخته منه. بله، همزی دیگ پخته منه. همیتر رقم مثل همین جوری. همیتر نذر تقسیم منه، میدیه کل دیگه مخره. خاطر شی خیلی که ای بسیار همیتر یک چیزی هست که بسیار قدیمیه، بسیار مردم خوش داره. ایره نمخوره که برادر جان یک بگه نذر امام حسین زیاده. وقت مو خیلی خوش داره، هر کس همو خوش داره. زیاد می خوش داره. خب، جهانی سپاس، تشکر. مو بریم از این نذر بخوریم، مو از این مستحق شنیم که خدا قبول کنه. باز مو می شاید اگو پلاستیک پیدا کدی کم بلده مو بری بلده کم پاسرم. دیگه بریم که بخوریم، مزه ازی رم چک کنیم یاسین جان. یا الله. علی غوری څه وکړي؟ غیر الله، ای، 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 تی؟ او بچه چی رقم یې کم میده شد. شیب دم دی بچه کم. بس یک کم دیگه میشه. ای خیر. تو چپه نکنی بچیم خو؟ آفرین. ما. برو. یک غوری بید کاکا همینجی. بیننده عزیز، نوبت رسید ده آقای سروری، یعنی مر بس خیالم کم شد، ما بیسم میم. قاشق همون، او قاشق هم می‌گیرم. بریم که ایره نوش جان کنیم. این قاشق بریم. دوستای، گوشت کوچه سال یک دفعه گیر مایه. از این اگر هر جای دیدین که نذره، تشریف را بیارین بخورین. بچه تو خورده نخورده بچه امروز؟ تو خوردی؟ برو یک لقمه آخری ایر بخور. چطور، مزه داد نداد؟ از تو خو مزه داد یا از من؟ مزه‌دار؟ ایشم، ایشم. اینه؟ دو چیزی دادی شم. مزه کرد نه؟ یک دنه دیگه هم بخور، خب؟ تو نمیشه. تو کی رحمت کیه؟ نه، او ده کوچه خوردن خوب مزه می‌کنه، ها؟ تو خوردی نخوردی؟ تو گوشت کوچه خوردی نه؟ خوردم، زیاد مزه میده. خوب مزه میده؟ آه، این نذر امام علیه. آفرین. خوب مزه میده. چند قاپ خوردی جان؟ یک قاپ خوردم. قد از من دیگه مخری پالوی ما بشی؟ آن. بس مو هر دو یک جای میشی مخری، خب؟ سه. قنجقیز ما باشی، بس ما یک غوری می‌گیرم، هر دو بخوری. سه. تو ازی پیشم گوشت کوچه خوردی یا بار اول بود؟ ما ازی پیش خورده دوم. ده کجا؟ ده کجا خورده دوم؟ خب. آن. نوش جان تو، ها؟ آن. یک نعره حیدری ده دیگه. نعره حیدری. برو یک دنه ده. نعره حیدری. یا علی. یا ولد. دوستا، آدم را با بچای که خردسال است نان خوردن لذتی داره، به خاطر مو زمانای کودکی خود آدم یاد آدم مایه. همو تره نه؟ آره، من هم قدر است بودم، مر د نذرا مرفتم خالی قد تال می‌زد، مگفت نه، اینال خوبه. غیوت تو سوت خویم کرد، مگفت کجام ده. نه دیگه. نه، این آخریه. بچه تو مزی فهمیدم میشه قدر خورده. کمی خر کیکره یکتا. چطور؟ از من گوشنم بودم تو شیوا می‌کنی. چند قاپ خورده؟ یک قاپ خوردم، یک قاپ خوردم، دو قاپ خوردم. دو؟ او نام خدا. مرچ مخوری؟ نه، مرچ نخور، مار خو بیخی خراب کرد. ټماټر که خراب میشه، هم دولی خراب کرد. ها. علی تو خیلی خیلی پخته پتری. پتری خورده؟ پتری؟ پتری نه. ټکی؟ ټکیان خوردم. خورده نه؟ پتری خو مزه میده ټکی؟ ټکی خوبه؟ وی؟ ما اینمیش به زور خلاص کنم دیگه. ما باید خلاص کنم. خلاص نکنی دیگه، معامله دیگه، گناه میشه دیگه. گناه میدی هان؟ اره؟ تو خب خلاص یا نه؟ ما مقابل قنجه یک بچه خوردم دیگه، خلاص کردم. خو دو نفر یک دونه خوردین. این ما تنهای خود یک نیم دونه خوردم. تو یک پاس سه می‌خوری نه؟ پاس نه. بس؟ دیگه خانه برم. نه، خانه مبری بلده آبی خزیا. خیال ببرم، پلاستیک نوردم. تو برو دکان پلاستیک بیر خو. پیسه را کار پلاستیک داره. پیسه من میدم تو را. پلاستیک بیرو چیزا خو. بلده آبی خزم ببر. نفر اونجا یک لوک دیگ منده خو. این میکروفون مر توخ نبری. دیگهش ایش کار کن، دیگهش. دیگهش بس یک دانه بوتل کوک بخور خو. پلاستیک بیر. بای بای. بیا اینجا ما سر تماشا کنم. برو بچم دیگه. خو، یه چیز نام داشت؟ احمد حسین. آقای سرورش خوبی؟ سلام محمد حسین. کارای خوب سم سه. سم سه راه اندازی کنم. محمد حسین، تو از منطقه کجا؟ بامیان. بامیان. رحمت حسین، محمد حسین؟ رحمت حسین. رحمت حسین. رحمت حسین، اینا د بامیان هم رواج است نیه؟ آره، بسیار زیاد. ای بامیان و مثل طرفای بهسود یک از یک دوره یا نزدیکه؟ دوره تقریبا. خود ما مقصد دقیق بلدم نیم. همی خبر دارم که دور است. ولایت فرق می‌کنه. خب. چطور امی مردم بامیان هم از این گوشت کوچه زیاد پختنه د محرم؟ پخته می‌کنه، آره، امیش که امیر گوشت کوچه پخته مردم بامیانه. بامیانه، برار می. اوی خدا اور. آره، آره. مزه کد. امی تاریخچه ازیر تو خبر نداری؟ ای چند صد سال موشه که یا هزار سال موشه ای گوشت کوچه را مردم از بهسود اختراع دیره؟ ما فکر ما اول اختراع شاید از بهسود باشه. شاید هم زنجی باشه، ما خود من تقریبا 30 سالم که مسافری. آره. خبرم ندارم اونجا، اصلا امینجا که رواج کردیم، اولش هم رواج کردیم. ده یه چیز گیر دیده. گیر نمیده، یک ساعت خط دیگه تو خودم که گفتگو کردیم، دفعه هیچ گیر دیده. امین اصل نفرار گیر دیده. اصل نفرار که خبر داره. یک نفر اصل منده، بس ما قد ازو آخریش گپ می‌زنم. همونجا خلاص نه، آره. خب، یعنی می ما دوار گیر دادم، توریت مر زیاد ریگه. امی تو معلومات داری که پدرا قد تو قصه کده که ای چند هزار سال میشه، چند صد سال میشه، ای کوچه؟ قصه نکده؟ نه، قصه نکده، نه. این جگان نفرای با سن و سال باشه، خبر است که آدم ازش پرسان کنه؟ نه دیگه. اونم اوستایش با سن و سال است که از اوستا سوال کنه، اون اوستایی که نه، اوستا هم خبر نبود. او خالی گفت که میتر ما شنیدم که دم قلای مو گرگ بود. آفرین. مو که اصلا راست نه، اوستا مون. خو، خو. بگریش تو چیزا بخور خو، گوشت کوک بخور خو. پلاستیک آوردی بلده خو؟ بر تور بیدی خو. آره. برو بیدی. ما برم. بیدی؟ از ایش بیدی. همین نظر میت مزه میده. هم بخور، هم بوبر. هم بوبر. ما برم. اگر این دفعه سرماق مر نزد، یک دفعه بلده یک چند دنه رایی کدم. خورده شکد این آقای سروری بردونش کن. شاید نشناسه برم، نه؟ نه، نه. هم بولیس برار می‌شناسه. میرسای نه، بگه میرسای. او مزه ده نه؟ بسیار خوب مزه ده آقای سروری. این گوشت کوچه امی از کجا رواج شده، امیر معلومات داری؟ یه زمان قدیم رواج بود. ده کجا اولبی کوتل، ده کجا ایر زیاد پختنه؟ اولبی کوتل ده منطقه کابل اونجا، مزار اونجا زیادتر پختن کدیده. خب. این ما شنیدم که رواج از طرفای برادرای بیسود شده. آره، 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 طرفای برادرای بیسود شده، مزوایه. امی رواج کدم اینجی. امی امسال تو چند دفعه کوچه، از گوشت کوچه خورده؟ اینی سیم دفعه یه. سیم دفعه یه؟ آره. نوش جان تو. ها دیگه. امی ته خوب نعره حیدری ده که خلاص شنه. نعره حیدری. یا علی. یا علی مدد. خدا نذرات خدا نذرات قبول کنه. خدا مرداش بیامرزه. اینا رو خدا دم رزق روزیش برکت بده. الهی آمین. الهی آمین. الهی آمین. تشکر آقای سروری. کاکای تو د بابت گوشت کوچه سم گوی؟ خیلی خوب شه، خیلی خوش درم، خیلی ولی خوشمزه کوچه یه. یه خوبه که آدم اگر از میل بی‌دندو باشه، واسه قورت می‌کنه، ها؟ آره، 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 همون طرح. همون طرح. این زیاد هم یک چشت که بخور دیگه تا شو آدم گشنام نمیشه، زیاد پاور هم داره، نه؟ آره، خیلی خوب شه، ها. نوش جان کاکا. جور باشید، تشکر آقای سروری. خب، ما برم از اینجا یک دونه غوره بریم، یاسین در پیش ایشمیت باشه، میج می مخری، خب؟ باز مخری. آقا، اشتر مزه میده؟ خوب مزه میده، نذر امام حسین. تو از او پیش خورده دیدی یا نه؟ آن. کی؟ دیروز. در کجا؟ در خانه خو. خانه خو پختک دادین؟ آن. مرم چکه کوینک دادین؟ همزی گوشت کوچه پختک دادین؟ آن. خو خدا قبول کنه، مر کویک داد، ما آمدم. تو روش نکدم. خدا قبول کنه انشالله. خدا قبول کنه انشالله. آن. نوش جان آقا جان. دیگه مو اونجا کارم کدی کم کم کنجگش تا که می گفتش د جان مو بیشه. خدا نذرات ازینا ر قبول کنه. مزید رو چک کنم چطور است. قد ازی مرج هم چکه میره. خدا خبره، یک چیز است که مردم هم میشه کنجه. تلخ بود؟ زیاد تلخ بود؟ یه مرجای شیرین نیه خو. ای وا پدرش نالت، اینیر میگه مرجو، شما مرجوش نکده بودین. اوف. این مرج از اون مرجا نیه که شیرین است. عرق تو بر که دنیا بود. دوستا، ای مرج اینی تر کیټه بود، ما خیال می شیرین مرج باشه. ای قد تلخ است، بیخی امو توری من زیاد رفت، ما سه بگویم. درو تعریف می‌کردی که چی مزه از چی رقمه. این برارم زویا. خدا نذرات ازینا ر قبول کنه. واقعا چقدر مزه‌داره. بسیار خواری کشیده بلدی آقای کی. یعنی تقریبا 12 ساعت بلدی کار کرده. یک دیگه که 12، 16 ساعت، 24 ساعت. 24 ساعت. 24 ساعت د بله ازی که یک قدر زحمت کشیده و کار کرده و خیلی مزه‌دار است. اگه مزه‌دار نباشد، خیر مردم برای ازی رقم جور نه، خو مرا ایرا یک چاول بریانی جور نه یا برای ازی قابلی پلاو جور نه یا یک چیز دیگه جور نه. به خاطر یک غذای فرهنگی است. تو که میره قاب ر پر کده ورده خورده می‌تونی؟ امیره انشالله، امیره آره. آره. مقصد از آردیم پوره خو؟ آره. این میر مخریم برادر. ایره بالکل مخریم. این میل یک دانه مرج، این برادر پاکستان هر رقم باشد، کلتور هر جای دنیا اینجا که باید آخرش د مرج تمام میشه. ولی ایر ما خبر هستم که گوشت کوچه را قنجقش مردم مرج مخره اتفاقا. مرج لیمن، ها. آره، مرج لیمن. خب دوستا، یه امروزنه ویدیو از مو از این 13 محرم، نذری که گوشت کوچه کده بود برادرا، نامشم خبر نیم، امو خبر شدم گوشت کوچه، رفیقا رو گفتم مرا اچه منج ببر که همیشه کمک گوشت کوچه بخوریم. گوشت کوچه اگه نخوریم دیگه هم نمشه. البته ای از منطقه بهسود ای سرچشمه یافته که رفته رفته ای در نسلای آینده انتقال یافته. حتی در هر کنج کنار از ای دنیا که مو مردم زندگی مکنی، اونجی ضرور از ای گوشت کوچه در ماه محرم پخته مکنه. آره. ای شوله تقریبا 19 و 20 گوشت کوچه شوله کسته یه خورده اسپایسی یا آره، کم با مرچ مساله زیاده. آره، کم مرچ مساله. منی ازو لوبیا و بعضی چیزای نخود و دیگه و دیگه هم داره. گوشت کوچه که فقط گندم و گوشت است. این گوشت قدر بلی ازی ایره قدی چوبی تمیز نه که بیخی گوشت او میشه. بیننده عزیز، این سه رقم پخته میشه. گوشت کوچه، حلیمه، شوله. ما قدر گشنه شدم، تو توریخ بود که ما مخورم درو. نوش جان کو. دیگه من مرچ خوردم، از این تر تمام جان سوخت نه، ایته مرچ تلخ بودو. دیگه ای سه چیز که است تقریبا از یک گوشت کوچه سرچشمه یفته، ولی مزه هر کدامش کم دیفرنت است. حلیم آسوی یک مزه دیگه داره، ولی گوشت کوچه هم یک مزه خاصی داره. دوستای عزیز، سال یک دفعه گیر میه اینمی و شوله دیگه. خدا نذرات ازونا ره قبول کنه. ویدیو از مو اینجی خلاص میشه دیگه. غذای آوسی زیاد رو مطلب نگرفتی. ویش بعدا دیگه. بیننده عزیز، مطلب از ما اینمی بود که ای د سه نوع پخته میشه دیگه، حلیم، شوله، گوشت کوچه. تشکر عزیزای دل، خدا نذرات ازونا ره قبول کنه. نعره حیدری یا. در شب قتل حسین سر به گریبان زینب، در شب قتل حسین سر به گریبان زینب، داشت اندیشه فردای یتیمان زینب، داشت اندیشه فردای یتیمان زینب. گاه همی دید گلی روی حسین و عباس، گاه همی دید گلی روی حسین و عباس، گاه همی کرد نظر، گاه همی کرد نظر جانب میدان زینب. در شب قتل حسین سر به گریبان زینب، داشت اندیشه فردای یتیمان زینب، داشت اندیشه فردای یتیمان زینب. گاه همی دید گلی روی حسین و عباس، گاه همی دید گلی روی حسین و عباس، گاه همی کرد نظر، گاه همی کرد نظر جانب میدان زینب. در شب قتل حسین سر به گریبان زینب، داشت اندیشه فردای یتیمان زینب، داشت اندیشه فردای یتیمان زینب.